بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين محمد بن عبد الله وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. محمد صالح الدهني كتاب كلمة عمدة الأحكام، حديث محسوب دقاء كتاب الصلاة يقول الدهني حديث كان 87 سديتنا يتضرع أنا نفس بن مالك قال وقبله ما صليت ومآلتك وراء إمام كذافيس أخف صلاة حق صلاة كفرود ولا أتم كتم لمقبلا صلاة صلاة هم من النبي صلى الله عليه وسلم نبي الهجبيس نبي صلاة أنا صحيح عدين يا رب الله وحاله وارضاه نبي عليه الصلاة والسلام هدي بيسا إنه هدي متوسط أو ولاك سبهرا صلاة قد كدى لا نماهن صلاة ناق السنة ما هي سبهرا قلت بها إلى ينبع عليه الصلاة والسلام الظروف يتدك أحواش وذا يأود وذا لفيرنا قلت بها إلى ينبع أحواش وذا لفيرنا marka hadii la dheereeyo mid la leeyahay daalay ma islaahay hadii la gaabiyo mid la qasay ma islaahay yana waxaalay sahanti ilaahay uu ku mar la istimaa mid ka la gawaar xog yahay dad waxaalay sanasana qofkii ku dawato karay qaraadi suu maxaal iyo xushuu ciisa la taadi wax yar hadii dheertaana qofkii marka uu dheereeyo midda kale nabaguna hadka qoraale xaaladda markaas lagu jiro ayuu fiirinaa haddii in xaaladda maartii aad loo dheerin iyo xaaladdu ay keenaysana uu u soo gaabinay iyadoo kaam ah in xaaladda xagaa loo dheereey oo dadku ay nashaad iyo maartii awood ay hayaan waa u yar dheerin jiray iyadoo laga noogin oo la dhihin yaa laga qabtay marka anagii kusoo sheekayna nabigu calayhi salaatu wasalaam xadigiisu mutabasid ahaayo dee dadka salaada aada burru uga siiyo haddii wax yar la akriyo washamsu duxaa la akriyo waa ku dheerta qofkii maanta dheerey ku bartana waxa weeye salaadii xoogaa dhexdhexaada way la yartay laakiin waxaa la rabaa meel dadku isugu imaan karaan ayaa la rabaa dadka waxaa la siinayaa dowgooda u wanaagsan iyo cimaadada maxaansanaya dadkaas unbaa dugurtooda la fiirinaya can anas bin malik radi allahu canhu qaal waxa dhahay maa sallaytu qubatukan waraa imaamin imaam gadaashiis imaamkaasoo qadtu harba akhafa salaatan xagga salaada ka fudud ma garad ولا أتم كلكم أكتم يريد صلاة حتى صلاة من النبي صلى الله عليه وسلم مركا نبي صلى الله عليه وسلم في أيضا آدم لقد دالين ودار لقد دال عن هين قالي ما تم أركي سأركانتي يوحي بنتنا عن هين أي مركا صلاة متوسطه ومعان إيه صلى الله عليه وسلم الحديث 88 عن ابي قلابة عبد الله بن زيد الدرمي البصري من كان ابو قلابة تابعي واي من اسمه عبد الله بن زيد بن عمر الجرمي هو قبيل واي البصري من كان امام ويما امام التابعين تايوها من ابو علم بدر وزهد بدر وصبر بدر وها جبكي سوى أنه امتحان له باري قعمه وقال اللوه يلقعي ومع ذلك آده وصبر هي دين تنوان لغو امتحانه نيو حبها عالق وها قاضي لماذا لا آده يا قاضي قاضي لماذا علم كل يكون محر نوع حقود يسمت حرفت ذلك السير الله حقوما يواقع وذلك يتفك إلى الثاب سنته لكن مع ذلك مركي قال له الله ويا ري بقرد الاسلام كان يغني اني كو قصبان انت عارف انت دول كيسو على هاي ايو ما تقول انت وتقول لي تري نيك قال لي غواني بط ما راح نحنا هذو قال لي ده غرمو كبد بعدي
sababtoo waxa weeye laaluusu nagu siiyo xaqi inaad ka leexato inaad cabsatid oo cabsi darteed aad baadil xugmisid in lagu rajo geliyo xoolo inta lagu siiyo ugu tago madaxdii inay ku hadidaan waxayse rabin haddaad xukunto meelo badana lagaa soo geli karaa. Marka saas uga carabi jiray nin aada sunadu jecel ahaayo cilmigiisana waxuu gaaray inaa waxuu yiri abukalaam hadduu xajab ahaan lahaa qaadi qudaad qudaad oo dhan baaba madaxda u dhigi lahaa. Wacajabtu macnaha dadkooda wax yaqaana waa weyneeyaan, laakiin hadda carabta dadkooda ma weyneynayaan ayuu ku wada. Nin sunada jecel ahaayo waxaa soo baxay dad mubtadica ah oo dhaaya qur-aanka la xujaysanaa xadiidka laga dhaaf. Markaasuu xubay jiray haddaa qofku intaa xadiidka u wariyo ila dacna laga dhaaf xadiidkii ji'naa bikitaabi illah faclam annahu daalu musaronaa, sababtoo ah diinta xadiidka rasuulka cadeeyo. Dahab baa tacalluq waxa la qurto haddaa aragto mid mutakallim cilmi kalaamka iyo falsafada kuwa ka shaqeeyo sida muctaziladii iyo ashaaciradii iyo jahmiyada ee kule laga dhaaf maaragtay qur-aanka iyo axaadiidu aaxaadi caqlu aan keeno faclam annahu abujahl wa abujahl aayo dhe. Haddaa aragto dhahay mid suufi iska dhigay oo dhahay caqliga iyo naqalga macnaha aayada iyo xadiidka laga dhaafay dawqa iyo mawaajiid, mawaajiid waa maxay? Intay waxaa waaxid xadareeyaan oo riyoodaan waxyaala khiyaalaad shaydaani waxaasi diinka dhigta dawqu waa saas waay waa waxaan ilaa sooriliya dooqiisa ee dawqa diin u noqona kaas haddaa aragtida kulaha wa ibliis oo fii suurati bashar macnaha dadka sunnada saas kor uga leexa waxbaa haddaa awoodi intaa ku boodid ceeji shaydaanoo ku jireen aayatul kursi qulhuwana ku akhrin haddii kalena tacarrada. Maalina ragu isla socona awiilaha waxay ka sheekeeyeen ninaa salaad wuxuu ku tijiyey suuratu lmunaafiquun mid ku tukanaya la xanaaq kuna anaga suurada loola jeeda may anaa waxaa ahay kuwa sunnada naceb war kuwaas waxay ahaytul kursiga horu u akhrina ay shaydaana ku buuxeen suuinta suuratu lmunaafiquun la akhrinu mid ka xanaaq muxuu xanaaq alaad iila jeedaa. Markaasa sheekha ku sheegay saasaa dhacday kuwaasoo ku yiri hadu yirudha kuwaasoo kale inta lagu boodo la ceejiyo shaydaana ka buxee qulwala iyo ayatul kursiga iyo lagu akhriyo marka qur-aanka iyo ka carbeya. Marka imaamkaas wuxuu ahaa waxaa u dhintay 104 waqtigii dowladda amawiya aakhirkeedii dowlad bin umayn waqtigii cumar bin caziis agihiis meelahaasuu dhintay. قال محمد جاءنا وحاملوه من مالك بن الحويرث وصحابي في مسجدنا هذا مسجد النبوي فقال وحول اني لاصلي بكما اذ تجنيا وما اريد الصلاه قصد في الصلاه ومعناها واجب ان تكناي اما اقصر رعي ام اهلي اصلي وان تكنيا كيف قلت اصلي فصرت صوت في ان تكنيا macnaha waxaa weeye dee salaaduu tukanayaa oo hadduu salaadahaan uyeeso sunna cidana waa ka helayaa tacliintiina waa ay tahay, laakiin macnaha waxaa weeye qasdka ugu weyn waa tacliim waa usalli waan tukanayaa kayfa sidii ra'aytu rasuulullah sallallahu calayhi wasallam uu tukanayo faqultu liabi qilaabata waxaan yidhi kayfa kaana yusalli siduu tukan jiray qaala mithla salaati sheikhina haada sheekhaas si ugu tukada sheekh markaas masaalaykii imaamka ahaa ayuu marka u tukan jiray meelu kasoo qabso wakaana yajlisu uu fariisan jiray idaa rafaca ra'sahu madaxiisa hadduu kasoo kor yeelo min asujuudi sujuuda qabla an yanhada intuusan kicin. Macnaha had iyo goraale maxaadiida marka la warinaayo qolaba meelay kasoo qabsadaan ilaa sifada salaada waa badan tahay. Ninkan wuxuu kasoo qabsaday waxaa jira radcada koowaad markaad kasoo kacdo radcada labaad kusoo kacaysi ataxyaad maaha sujuudadaad marka kasoo kacdid waa kacaysa. Marka markaas waxyar in la fadhiisto waxaa jira jalse la yidhaahdo
جلسه الاستراحه ورك على كوبا مركه ركعه ورك على الموقعه الى تحيات ثلاثه يرد على صدح حال مركه الرسوخ يرد على فراغ الرسوخ عيون ايضا الرافه الاستمحال الى جلسه الاستراحه مركه جلسه الاستراحه خلاص ايوه معنى وفريسين جديد لانه مره شو خلافات سافي عشان وحقوقات المستحق هاي صوت الرجل السلام انتم كذلكم المحاولة هاي صلوا كما رأيتم من الهج وصلوا قال الحليل وين صلوا أهلا حوى نبي مركي أو يرهيب أو يرهيب أو يرمى من أركيسة كل سنة لكن إمام أحمد الرواية أهان وأقوافق إمام الشافعي وأقوافقين كل حديث كان إمام الشافعي كله ما دام سيدي النبي قلت كان يأتيه إن مركز مستحب لغده وقفك مركو ورق على لغاق صرف وحيطه وزكي وحيطه وفريسه جلسة الاستراحة لا سيدي هذا ليس يا لما حد مكسوبه الحديث الخامس والثمانون عن البراء بن عازب قال ربقت والأكور قال الصلاة صلاة مع محمد بن محمد صلاة تيسي فوجدت وحانه قيامه قيام تيسي فرقعته ركوع تيسي فاعتداله اعتدال تيسي وبعد ركوعه إيه فسجدته سجود ديسة فجلسته بين السجدتين فرق لبدا سجود أدحايا فسجدته سجود ديسة لبعد فجلسته ما بين التسليم والانصراف فرق إنكي معرفي أو سسلام الأقسامين إيه مركي أو سرادة أو ما بين التسليم والانصراف مركم على سدود الرب وكسر بحقي انتم للسلام الله سلام سقاس سلام انصرافكم على مركم سلام الله اقصد انتم بسوج السماوي قريبا من السواي سدوده حديث عمر بن عازم حدثنا يا صلاة الرسول عليه الصلاة والسلام اني معتد بسم راس الله طمأنينة إليها وفي رواية البخاري ما خلى القيام والقعود قيام يفرق تحيات المركي لقاها قريبا من السواء والسجود معلوم وحوي النبي عليه الصلاه والسلام هذو قراءة قرايو ونسبية قرايو ركوع اعتدال سجودا يفرق تشهدك وقرايو هدي او نحن حاد كبيرا نحن حاد هدو قابل يرى وقابل جيرا معنى سي صلاة دي متناسب بسوكا صلاة دي وقيام كي تدار يركو لي يغررق لغسي يمع ايضا قيام كي دي او قابل هل آد الله ضهما معنى صلاة سورة تدير لكن مرك سوى قيامك او احنا اخرنا يرى حاد يسورة يتشهدك أركان تركي وعي كبير جدا وحكرا حديثك لغا قادنا يا شافعية دي حنافة وحيدي لها دار اعتدالك ومرك الحقوق لغا صوفعه إيو جلوس بين السجتين مرك يفرق لبدا سجوه لحية وعلى واحد كله أو قصير وقا قابر أي إله دار وهدي لغا يقال وفروط لا يسأل هذا الحقوق لكن قول كاسي وقول ضعيف الشافعي وعصوب الخبر هاي إلا الجابية الأنتا لكن هدو قفي أو بلا يسالي كما بوليس لكن متأخرين تبع حتى صلاة دي كبوليس وانا قول ضعيف هو دي أحاديث كان الله إمام دون دي حديث كان حديث كبحوة اعتدال يفضل إلي ركولي داري هي وسيد سجوده كان الله داري كان صلاة دي سكبولين تاسع ناجح iyo salaad kale ee xidara oo hadii qiyaamka aad dheereyso kuubta raxada dheereyso yudda xaqla dheereyso ihtidaarka salaad markuu mutanaasilo inay noqoto
عن الإبراهيم بن حازم رضي الله عنه قال أنا مقتوحا أقول قاي أولئي لسنة محمد صلى الله عليه وسلم محمد صلى الله عليه وسلم فوجدت وحام أركي وأنها القيام وقيام كيسعور فأتحدث بسرعة أخذنا فرقعته وركوع ليس فاعتدال واعتدال بعد ركوعي فسجدته سجود سهر فجلسته بين السجدتين جلسته سلوس بحياة فسجدته سجودا به فجلسته جلسته ما بين التسليم والانصراف أنت كلها حريصة ومعنى التحيات كاي قريبا من السواري إني ما تبقى سجوده ما كانت معناها شوائد بخير ما أخذ القيام والقعود قريبا من السواري معنى رمضان مر بلوها كبير مركا لو مسألة على قادة حديثك ومهمة حديثك قيامك عبدها ليس نسبية وحقوق رئي سجود يا حوار داري حدار جاب سر حوار قابل يبدك الاعتدال يجلس من السدتين ركن قصير مع الواقع داره أي جلس سجود داره داري كاب الحديث السادس والثمانون عن ثابت البناني ثابت البناني سمو أرضي أنس بن مالك ورقي هذا الحديث هو القاتل عن أنس قال إني أنو لولا آل مهكنا يو أن أصلي بكم إن أردت تجيو كما كان رسول الله صلى الله عليه وسلم بنا سنرسل كله تجتري فكان أنس روحها يسمع كي سمعي شيئا شيئا لا أراكم أن ذي الأركين تصنعونه إلى سمع لسان كان وحوى إذا رفع رأسه من الركوع مركو ركوع الملك سكر بسوقات اعتدارك ويجال إن تصبوا استاذ مجري قائما أسبوا تأغم أبنان جري باب الله مركا حديث الأولى بالأخذ أنت معرفي فرعي ومارتي حديثك خلاف سنة أنت اللي قال لها حديثك مركا كم المسلم مركا حديثك تعاصف ومارتي مركز نسكو أديك المسألة هذا أحيان حفظ ذا أنا من هاتك سوء آخر السيد حقا مركز اسكو الليل أنا كتبت أنا كنت أحنا نمو الجامعة الإسلامية كسوء بحي كتاب أبو جمر وآخرنا حديث كان مركز سوء كان حديث كان مركز سوء كان رغان كان فيه من آدي أبو حماس وقدر رها من مالا تسكب على المركز مسألة مسكحة إلي هذا حدنا مركز قفك مسائش هدئه فإذا يستغل إنه مركب ركوع عمر فرق عن ثابت البناني عن أنس قال إني أنه لا أبدا كان محمد سنة صحابه ذلك الصلاة فعل الكبري تلك الصلاة وفعل مركب الكبرى إن ما رأتي قفك إنه وقفت بيوتا لكن حتى السنة كتبا فروع ذا أركان الصلاة سنة الصلاة قفك وحدع كتبوك إن الحسين لكن الصلاة سبت كذا إلى أقول لكن صلاة مركب فعل هي تطبيق من أول إلى آخر هيئاتك واجباتك سنك إلى هالمرة المباركة صلاة المركب هي كفي عن تهاي إني أنا قال لا أنا ما كان رأي أن أصلي بكم إلى أن تجيو كما كان رسول الله يصلي سوتك الجري يصلي بنا سوتك الجري قال ثابت فكان أنس يصنع شيئا محبوس من جرو لا أراكم تصنعونه أن أسميني مركو حاجة وقت قاس مرق ربا إن إذا تقار كل باعتدال كيو جلوس بين سنتين أي خفيف في جلي إيه مركز من الفقهاء إيه هكذا سيكون قاتل الإرادين واركون قصيرة أيوة مركز قار كل أنا حديث يا أبو نقول وحكار وحوا إذا رفع رأس من الركوع مركو ركوع المجلس يسكر قاله إن تصبوا كأجلان جل قائما حاقيه متاجر حتى يقول القائم متاجر قد سوى سلوه بسجود يوم وإذا رفع رأسه من السجدة سجود مركو كسو كريانا وفقه يجلس من سقوفة السنة ما كثبه لغانجري حتى يقول القائل قد النصية الواهمة مركا حديث محمد سبع تطوير القيام بعد الركور قضيه جلوس بين السجدتين كاس أيوما تماركيسة والدليل هيو ولا نقيس مكوار وقصير وقول ضعيفة أيوة الحيرة هذا واحد من الغم أخرين لكن عبود الحيرة هذا نوع أذكار كم صار رأتي
سمع الله لمن حمده ربنا لك الحمد من السماوات من الارض من ما يشتبع في الاهل فلان المجد حق ما قال العبد وكل لك عبد الله لا مانع لما اعطيت ولا معطي ولا منعت ولا ينفع ذا الجد منك الجد اللهم طهرني بالثلج والبرد والماء البارد اللهم طهرني من الذنوب والخطايا كمان من قذر الدس إذا صدح قول السجود العليا كفى بلد أي قصوى أربته مركا قول كاس مرضى مقف منه كف قالوا حديث أوقاته الحديث الثاني والثمانون على أنس بن مالك قال وحول إذا صليت متك وراء إمام قد وهدك أربع خف صلاة كصلاة ولا أتم صلاة من النبي صلى الله عليه وسلم قف صلاة يكف مدها كان يتم تعلم أنت النبي ما أدري لما تكن أنا قف النبي كان الصلاة تعبا كان الصلاة تعلم ما الحديث ما شرحناه وحنا هنا لما هو يكون الإنسان صلاة النبي عليه الصلاة والسلام إن يتم نقطة خفيفة نقطة وأبدا نبي ظروف يو أحواش الجروح إلى الليل هدينا حضارة نهرين لبا هي والإيرينا وقتل يحمل الكرة هديس حمل الكرة والقابلة قرتم قابلة ير وصلاة كاملة أمان وحكم الصلاة ينبقى عليه الصلاة وتكرى يقرأ أليسا لحكة لم يدمان ومعان يهيبت قولين أيضا حتى قف إمام عقر عن هدو كتجيلاي يمد عكي سألو سهل يعني لو كان سكون نشاط دوئي وأرقى دولا النبي من الصحابي عشاء يوم التين والزيتين وكوافرين مركاس وهدي قف رأبنا بالمالين محمسات ما محرموا أهانين أقرأ أقول بهم مركاس أذكر لما أدي أبو كتفاد مركاس أمين وحرنا بسم الله كالصلاة ملك الموت كوكلا سوى ذحرنا ملك الموت كذلك كي كان كذلك مركا شكل ملعب معنا قراءة يخشوع يقفك إلهي مواهب تقوسيه إن إمضى قمارك ذات المؤمنين إن يدور كل هذا الحمد لله مسائي كانت إلهي قبول حمي تذات يا تعود معنا لا أفرك يا إمضى تعود معنا وقد يالين ما شاء الله الحديث الثامن والثمانون عن أبي قلابة عبد الله بن زيد الجرمي البصري فاكسو الشاكين الإمام هو وتابعيه وتقبضت من الوهاء بقلي أفرتي هجرة أيوة جنتين قال وحمد إن جاءنا مالك بن حويرث في مسجدنا هذا يوم نويمي فقال وحمد إني لأصلي بكم وإن تجن يوم أريد الصلاة الصلاة من دون أصلي وأن تكن يا كيف رأيت رسول الله صلى الله عليه وسلم سلتك انجيري فقلت لأبي قريرة وحنكوري كيف كان يصلي سلتك انجيري قال مثل الصلاة شيخنا هذا نكا وشيخ المسائك الإمام كصلاة الشيخ وكان وحان يجلس كي فرس إذا رفع رأسه مدحي سمك وكسر فقد من السجود السجود على كوباتا أما على صدحا وتنفراد أما تلبات آلي قبل أن يذهب أنت وسمكعين مركو أنا حير الفقر سوفري غيرادو جلسة الاستراحة الشافعية كنت تهد في الرحمة أي مستحق أي كدقاء الحديث كينا أدري شلا حتى هدي لس خلاف يا حكم منك يا حديث كدري شلا مثل منك يا حديث كيف تأويلي منك يا حديث كدري شلا حكم مركا إلا يسلطها يا حكم الله أراد بشيخهم أبا يزيد عمر بن مسلم من كذا الجربي وحال إذا عمر بن مسلم وقيس أبا يزيد وصحابي صغيرا وحمل أها قصد يسوك إمام سوكو نقضو كشي كيو أصغى يم أيوم ميال طريقه تكن هاي مرد جووك لقين جري بين يديه قعميه سفر حتى يبدو إلى أكم نقض بياض يقضيه كل شيء ساعتها كيلا شو أحمد الله سجود خلق أصاب سجود هاي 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 تعليم تعليم أجرك أي رسالة هاي حق بدي سنة فقط ما حالي حقي كأجرة ملك السجود كعمام مرقات أوكاس مركا دي لعلى هذا وسجاكت كودين ك
كل شيء يسوي وشوف كل شيء يسوي مقالات سو ما وحين إذا العلماء وحلفاء يصير يقفكو كسر كل يوم يستدير وكتبه معنى شاطر أي مكان في الدنيا نعم.